کرݨ دا ارادہ رکھداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، سݨنا سݨاوݨا، سمجھݨا سمجھاوݨا اللہ تعالیٰ اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور اساں ساریاں کوں عمل کرݨ دی توفیق بخشے۔ حضرت حسن رضی اللہ عنہ دی پیدائش رمضان المبارک اچ 3 ہجری کوں ہوئی ہئی، یعنی نبی علیہ الصلوٰۃ والسلام کوں مکہ چھوڑیے ہوئے اور مدینہ تشریف فرما ہوئے تریجھا سال، ہجرت دے تریجھے سال ماہ رمضان اچ حضرت حسن رضی اللہ عنہ دی پیدائش ہوئی۔ اور ہجرت دے چوتھے سال، یعنی سال بعد، رمضان توں پہلے شعبان دے مہینے اچ حضرت حسین رضی اللہ عنہ دی پیدائش ہوئی۔ 3 ہجری ماہ رمضان حضرت حسن دی پیدائش، 4 ہجری ماہ شعبان حضرت حسین رضی اللہ عنہ دی پیدائش۔ اور حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی جو شہادت ہوئی ہے، او 51 ہجری اچ ہوئی ہے، جو کہ آپ دی عمر 48 سال ہے۔ کوفیں جناب حسن ابن علی رضی اللہ عنہ کوں کھاݨے اچ زہر ملا ݙتا ہا۔ جناب نے او کھاݨا تناول فرمایا، جیندی وجہ توں آپ دی طبیعت علیل ہوئی اور آپ اوں زہر دی وجہ توں شہید ہوئے۔ 48 سال دی عمر اچ اور 51 ہجری اچ، یعنی نبی علیہ السلام دے ہجرت دے 51 سال بعد، 50 سال بعد، اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام آپ مدینہ منورہ اچ صرف ہجرت توں بعد 10 سال ریہے ہن، یعنی آپ دی وفات توں 40، 41 سال بعد حضرت حسن ابن علی رضی اللہ عنہ دی شہادت ہوئی۔ اور ایویں حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت 61 ہجری اچ ہوئی، یعنی ہجرت دا 61واں سال ہئی۔ حضرت حسین رضی اللہ عنہ دی کربلا دے میدان اچ آپ دی 61 ہجری اچ شہادت ہوئی، جو کہ بڑی معروف شہادت، کہیں کنے لکی چھپی ہوئی کوئی نہیں۔ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ عنہ دے فضائل جو احادیث اچ ذکر ہن، پہلے او تساں احباب سݨو، ول اگر وقت نے ساتھ ݙتا، کجھ واقعہ کربلا دی طرف وی شاید اشارہ تھیوے۔ نبی کریم علیہ السلام دی پہلی حدیث جامع ترمذی اچ، اور حدیث دے راوی حضرت ابو بریدہ رضی اللہ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمیندن، نبی کریم علیہ السلام نے ہک موقع تے ساکوں خطبہ ارشاد فرمایا، جمعے دا خطبہ ہا۔ آپ خطبہ ݙیندے کھڑے ہن۔ خطبے دے دوران نبی کریم علیہ السلام نے ݙٹھے کہ لوگیں دے وچ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ عنہ چھوٹے ہن تے آپ ایویں ڈھاندے ول سنبھلدے، ول ڈھاندے ول سنبھلدے اپݨے نانے جی دو تݨدے پئے ہن تے اندے پئے ہن۔ نبی کریم علیہ السلام دے صحابہ آہدن کہ آپ نے خطبہ چھوڑ ݙتے، آپ نے خطبہ چھوڑ ݙتے، آپ منبر تے ہن، آپ منبر توں لہہ آئے۔ خطبہ آپ نے چھوڑ کے تلے لہہ کے آپ نے انہاں کوں سنبھالیا اور سنبھال کے انہاں کوں چاتا اور چا کے اپݨے کٹھے منبر دے اتے گھن ڳئے، او اپݨے نال چا کھڑے اور چا کے فرماوݨ لڳے، لوگو، اے میݙے بیٹے ہن، اے میری بیٹی دے بیٹے ہن، میں انہاں نال محبت کریناں، تساں وی انہاں نال محبت کیتی کرو۔ اوں وقت جیڑھے لوگ موجود ہن، انہاں کوں آپ نے تاکید فرمائی، میں وی محبت کریناں، تساں وی محبت کیتی کرو۔ نال فرمائے نے کہ جیڑھا انہاں نال محبت کریسی، میری دلی دعا ہے کہ انہاں نال اللہ وی محبت کرے۔ شالا اللہ محبت کرے، یعنی دعا ہے اللہ انہاں نال محبت کرے جیڑھے حسنین کریمین نال محبت کرن، حضرت حسن نال، حضرت حسین نال جیڑھے محبت کرن۔ نبی کریم علیہ السلام کوں حسنین کریمین نال بڑی محبت ہے۔ اے پہلی حدیث جامع ترمذی۔ ݙوجھی حدیث، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ایں موقع تے ہک اے بات وی فرمائی ہے، انما اموالکم و اولادکم فتنۃ، لوگو، مال تے اولاد آزمائش ہوندی، مال اور اولاد آزمائش ہوندی۔ یعنی حسنین کریمین کوں چاتے نے، چا کے اپݨے نال چائی کھڑے ہن تے فرمیندے کھڑے ہن کہ مال اور اولاد کیا ہے؟ فتنہ ہے۔ محبت کتنی کریندے ہن کہ خطبہ چھوڑ ݙتا نے۔ حالانکہ منبر توں لہݨا، خطبہ چھوڑݨا، اے کوئی عام بات نہیں۔ اتھوں پتہ لڳدے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں حسنین کریمین دے نال بے تحاشا محبت ہے، بے انتہا محبت ہے۔ اور ساکوں وی تعلیم ݙتی ڳئی ہے کہ تساں وی حسنین کریمین دے نال محبت کرو۔ ایویں ݙوجھی حدیث، نبی کریم علیہ السلام دی حدیث، حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ راوی ہے اور مسند احمد دی حدیث۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ نبی کریم علیہ السلام نے حضرت سیدنا حسن دے بارے، سیدنا حسین دے بارے آپ نے فرمائے، اے ݙو میݙے شہزادے، اے اللہ پاک دی جنت اچ ویسن، ول جنت اچ نوجواناں دے سردار ہوسن۔ سرداری ہوسی جنت دی، علاقے دی سرداری، ایم پی اے شپ، ایم این اے شپ، قوم دی سرداری، قبیلے دی سرداری، اے وی ٻہوں وݙا اعزاز ہے کہ اے ساݙے قبیلے دا سردار ہے، اے ساݙا تمن دا سردار ہے۔ لیکن جنت دی سرداری کتنی وݙی اعزاز دی بات ہے۔ اور جنت دے جواناں دی سرداری، حالانکہ جنت دے سارے جوان ہوسن، ول ایں کیوں آکھیا ڳئے جنت دے جواناں دی سرداری؟ ہک ٻی حدیث اچ حضرت ابوبکر، عمر جنت دے بزرگیں دے سردار ہوسن، ٻڈھڑیاں دے۔ کیا مطلب؟ جنت اچ ٻڈھڑے تے کائنا ہوسن؟ یعنی جیڑھے لوگ دنیا اچ جوانی دی حالت اچ فوت تھئے ہوسن، انہاں دے سردار حضرت حسن حسین ہوسن۔ اور جیڑھے دنیا اچ ٻڈھیپے دی حالت اچ فوت تھئے ہوسن، انہاں دے سردار جناب سیدنا ابوبکر و عمر ہوسن، رضی اللہ عنہم اجمعین۔ یعنی اے ݙوجھی حدیث ہے جناب حسن حسین دی عظمت دے بارے۔ آپ نے فرمائے، اے جنت دے جوانیں دے سردار، سرداری ہوسی انہاں دی سر۔ اور سردار جیڑھا ہے، او ہمیشہ سیاݨا بندہ ہوندے، سمجھدار بندہ ہوندے، اور پڑھیا لکھیا بندہ ہوندے، تعلیم یافتہ بندہ ہوندے، اور بڑی عظمت والا بندہ ہوندے۔ اتھوں پتہ لڳدے جناب حسنین کریمین دی عظمت دا۔ اللہ نے انہاں کوں سرداری ݙتی ہے جنت دے جواناں دی، ایویں نہیں ݙتی۔ آخر او کوالیفائیڈ ہن، انہاں اچ مہارت ہے، انہاں اچ سینس ہے، او بڑے قابل ترین لوگ ہن۔ اے ݙو حدیثاں۔ اور ایویں تریجھی حدیث، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ حدیث دے راوی ہن۔ حضرت عبداللہ بن عمر فرمیندن، صحیح بخاری دی حدیث ہے، آپ نے فرمائے، ہما ریحانتای من الدنیا۔ نبی علیہ السلام نے فرمائے، میݙے اگر پھل ݙیکھݨن دنیا اچ، میݙے پھل، پھل کے ݙو فائدے تھیندن۔ پھل خوشبو دا وی ذریعہ ہے، پھل خوبصورتی دا وی ذریعہ ہے۔ پھل خوشبو دا وی ذریعہ ہے، پھل خوبصورتی دا وی ذریعہ ہے۔ نبی علیہ السلام نے فرمائے، میݙے پھل ݙیکھݨے ہوون تے دنیا اچ حضرت حسن تے حضرت حسین، میں آمنہ دے لال دے پھل ہن، یعنی میں نبی، ساری دنیا میں نبی کے خوشبو حاصل کریندی ہے، میں آمنہ دا لال حسن حسین کے خوشبو حاصل کرنا۔ محبت۔ سمجھ آئی کہ محبت؟ میں ساری دنیا دی زیب و زینت ہاں، میݙی زیب و زینت حسن حسین ہن۔ میں ساری دنیا جیندی خوبصورتی ہاں، تے حسن حسین میݙی خوبصورتی ہن۔ اے ہے پھل دا مطلب۔ اے تریجھی حدیث تہاݙے سامݨے رکھی ہے۔ نبی علیہ السلام نے فرمائے، ہما ریحانتای من الدنیا، اے حسن، اے حسین۔ پہلی بات اے آئی، آپ نے فرمائے، اولاد آزمائش ہوندی ہے۔ ݙوجھی بات اے آئی، آپ نے فرمائے، اے جنت دے جوانیں دے سردار ہن۔ تریجھی بات اے، آپ نے فرمائے، اے دنیا تے میݙے پھل ہن، میں آمنہ دا لال انہاں کے خوشبو حاصل کرینا، اے میݙی خوشبو ہن، اے میݙی عطر ہن، اے میݙی پسند ہن، اے میݙی زینت ہن، اے میݙی خوبصورتی ہن، اے میݙی محبت ہن۔ چوتھی بات، حضرت اسامہ بن زید آہدن، ہک ݙیہاڑ نبی کریم نے چادر پاتی ہوئی ہئی، ایویں لڳدا جیویں چادر اچ کوئی شے لکائی ودے ہوون۔ میں عرض کیتی ہے، سوہݨا، اندر چادر اچ کیا ہے؟ امام کائنات نے اپݨی چادر ہٹائی، سڄے پاسے جناب حسن ہن، کھٻے پاسے جناب حسین ہن۔ پیار ہئی ٻالیں نال۔ ساݙے کئی لوگ ہن جیڑھے ٻالیں نال بڑی نفرت کرن۔ نبی علیہ السلام ہر ویلے چاتی ودے ہوندے ہن، پیار کریندے ہن۔ صرف حضرت حسنین کریمین دے فضائل نہیں سݨنے چاہیدے، اے وی سمجھݨا چاہیدا ہے نبی پاک کوں ٻالیں نال محبت کتنی ہے، اے وی سمجھݨا چاہیدا۔ ہک موقع تے نبی علیہ السلام ٻالیں نال پیار کریندے پئے ہن، ہک بندے اعتراض کیتے کہ ساݙے ٻال وی ہن، اساں اتنا پیار کݙے نہیں کیتا۔ آپ نے فرمایا، اے اللہ دی رحمت ہے، اللہ جیکوں عطا کرے، ہݨ تیکوں محروم جو کر چھوڑیس، میں کیا کر سڳدا؟ ٻالیں نال محبت اے نبی پاک دی سنت ہے، اور حسنین کریمین نال محبت اے گویا کہ ساݙے واسطے تعلیم ہے کہ اللہ دے رسول بڑی محبت کریندے۔ حضرت اسامہ بن زید آہدن، آپ نے چادر ہٹائی، یہ چوتھی حدیث۔ آپ نے حسن حسین کوں ظاہر فرمایا تے آکھݨ لڳن، ہذان ابناي، اے ݙوہیں میݙے پتر ہن اور میݙی دھی دے پتر ہن۔ اللهم إني أحبهما، اے اللہ توں گواہ تھی ونڄ، میں آمنہ دا لال انہاں ݙوہاں دے نال محبت کرینا۔ فأحبهما، اے اللہ توں وی انہاں نال محبت کر۔ وأحب من يحبهما، اور میݙی دعا ہے قیامت تک واسطے جیڑھا میݙا امتی حسن حسین نال محبت کرے، میݙی دعا ہے اللہ توں اوں جوان نال محبت کر۔ یہ چوتھی بات۔ کتنی وݙی، یعنی لوگاں کوں رغبت ݙیندے پئن، پیار کرو۔ حسنین کریمین نال جیندی محبت نہیں، اوندا ایمان ہی ادھورا ہے، اوندا ایمان ہی ادھورا ہے۔ نبی دی محبت ساݙی محبت ہے، نبی پاک دی خوشبو ساݙی خوشبو ہے، نبی دے پھل ساݙے پھل ہیں۔ نبی کریم علیہ السلام جنہاں نال محبت کریندے ہن، ساݙے واسطے انہاں نال محبت کرنا واجب ہے، فرض ہے، ضروری ہے۔ کوئی بندہ حسنین کریمین دی محبت توں رہ نہیں سڳدا۔ اے چار باتاں۔ نبی کریم علیہ السلام دی پنجویں حدیث، جناب رسول کریم علیہ السلام نے ہک وار حضرت حسن ابن علی دے بارے فرمائے، حضرت حسن جو نبی پاک علیہ السلام دے نواسے ہن، حضرت علی دے وݙے بیٹے ہن، حضرت حسین دے وݙے بھائی ہن۔ آپ نے فرمائے، اے جیڑھا میݙا بیٹا حسن ہے، اللہ نے ایکوں سرداری عطا فرمائی ہے، ایندے اندر سرداری دیاں خوبیاں ہن۔ اے ہک وقت آسی، ہک زمانہ آسی، ہک ویلا آسی، اے میݙا بیٹا حسن ݙو مسلمانیں دے عظیم جماعتیں دے درمیان صلح کرویسی۔ سردار دی خوبی ہوندی ہے صلح کراوݨ۔ سردار لڑویندا نہیں، صلح کرویندے۔ حدیث ہے، سردار دی ہک خوبی ہے کہ او کیا کرویندے؟ صلح۔ یعنی جیڑھا بندہ معاشرے اچ لوکاں دی صلح کراوݨ دے پچھوں ہووے نا، سمجھو سردار ہے۔ سردار دی علامت ہے صلح کرواوݨ۔ سردار لڑویندے نہیں، سردار بھڑویندے نہیں، سردار صلح کرویندے۔ صحیح معنی جیڑھے خاندانی لوگ ہوندن، صلح کرویندے۔ میرے نبی نے حضرت حسن دی اے خوبی ݙسی۔ جناب نبی کریم علیہ السلام نے فرمائے، ان ابنی ھذا سید، جیویں ٻئے سردار ہن، ایویں میݙا اے بیٹا حسن وی سردار ہے۔ ایندے اندر نیچر ہے سرداریں آلی، ایندے اندر خوبی ہے سرداریں آلی۔ اللہ پاک نے ایندے کے کم گھنݨے۔ ہک زمانہ آوݨے، ݙو مسلمانیں دیاں عظیم جماعتاں آپت وچ لڑیاں ودیاں ہوسن، جھیڑا لائی ودیاں ہوسن، تے انہاں دے درمیان صلح اگر کراوݨی ہے تے جناب حسن نے کراوݨی ہے۔ تاریخ اسلام دی ورق گردانی کر کے ݙیکھو، زمانہ گواہ ہے، تاریخ گواہ ہے، اللہ دی ذات گواہ ہے، مؤرخ گواہ ہے۔ جیڑھے ویلے جناب معاویہ رضی اللہ عنہ، جناب علی رضی اللہ عنہ دی آپس وچ لڑائی ہوئی ہئی، جھڳڑا ہویا، جنگ صفین ہوئی ہئی، آپس وچ مغالطے ہوئے ہن، او وی مسلماناں دی جماعت، اے وی مسلماناں دی جماعت، او وی صحابہ دی جماعت، اے وی صحابہ دی جماعت۔ انہاں دا وی لیڈر صحابی رسول، انہاں دا وی لیڈر صحابی رسول۔ حضرت معاویہ وی صحابی ہن، حضرت علی وی صحابی ہن۔ اوݙوں وی لوگ شہید ہوئے، ایݙوں وی لوگ شہید ہوئے، لڑائی ہوئی۔ انہاں ݙو عظیم جماعتاں دی صلح اگر کروائی ہے، جناب حضرت حسن نے کروائی ہے۔ سردار دا کم ہوندے صلح کرا۔ حالانکہ عمر چھوٹے ہن انہاں، پتہ لڳا عمر اچ چھوٹے وی وݙیں دی صلح کروا سڳدے۔ توں کون تھی سڳدیں صلح کراوݨ والا؟ ٻال ہیں، ساݙا ٻال ہیں۔ نہ، نہ، نہ۔ بعض خوبیاں وݙیں اچ، وݙیں دی بنسبت چھوٹیاں اچ زیادہ ہوندیاں۔ چھوٹے وی صلح کرا سڳدے، چھوٹے وی بعض دفعہ وݙے وݙے فیصلے کر سڳدے۔ عمر اچ چھوٹے ہن، وݙیں دی صلح کرائی۔ حضرت علی اور حضرت معاویہ، انہاں دے درمیان جنگ کیوں تھئی، اے ہک علیحدہ ٹاپک۔ اے ول انشاءاللہ اشارہ کریساں کہ اوندی وجہ کیا ہے۔ او وی مسلمان، او وی مسلمان۔ انشاءاللہ ہو سڳدے اڄ دے خطبے اچ ہی اشارہ کر ݙیاں۔ لیکن میں جیڑھی بات ݙسݨی ہے نا، او اے ہے، جناب حسن سید ہن، سردار ہن۔ اے کئیں تعلیم ݙتی ہے؟ نبی پاک۔ اے سند کئیں ݙتی ہے سرداری دی؟ نبی پاک۔ میکوں سردار بݨیسی، قوم بݨیسی، لیکن جناب حسن ابن علی کوں سردار بݨائے، اللہ دے رسول پاک نے بݨائے۔ اور رسول پاک نے وی اپݨی مرضی نال نہیں بݨایا، وحی دے مطابق بݨائے، اللہ دی مرضی نال بݨائے۔ اے نبی علیہ السلام دے جناب حسین دی پنجویں فضیلت جو حدیث وچ موجود ہے۔ چھیویں بات تے غور کرو۔ نبی کریم علیہ السلام نے چھیویں حدیث، امام کائنات نے فرمائے، حسین منی وانا من حسین، میں آمنہ دا لال حسین دے وچوں ہاں۔ جناب حسین میں آمنہ دے لال دے وچوں ہن۔ یعنی جملے دا مطلب ہے، حسین ہے تاں میں آں، میں آں تاں حسین ہے۔ حسین اچ میݙے اچ کوئی فرق نہیں۔ جیویں تساں آہدے ہو، تساں کھادا، میں کھادا۔ تساں پاتا، میں پاتا، میں پاتا، تساں پاتا، ہک ڳالھ ہے۔ جیویں ہک اپݨا تعلق اساں ظاہر کریندے، سئیں اوں اگر خدمت کیتی وی تے میں کیتی، جے میں کیتی تے اوں کیتی۔ اللہ دے پاک نبی نے ہیں انداز دی بات فرمائی ہے، حسین منی وانا من حسین، حسین میݙے وچوں ہے، میں حسین دے وچوں ہاں۔ اور آپ نے ایں موقع تے وی فرمایا، اے اللہ حسین نال محبت کر۔ ول آپ نے فرمائے، جیڑھا بندہ حسین نال محبت کرے، اللہ اوندے نال محبت کریندے۔ اے چھی حدیثاں ہو ڳیاں۔ ستویں حدیث تے غور کر، امام کائنات نے فرمایا، جیڑھا بندہ جناب حسین نال محبت کریسی، ایویں سمجھو بندہ میݙے نال محبت کریندے۔ میݙی محبت دی علامت ہے حسین دے نال محبت کریندے ہووو۔ جیڑھا حسین نال محبت کریسی، سمجھو بندہ میݙے نال محبت کرے۔ یعنی میݙی محبت دا معیار کون ہے؟ جناب حسین۔ اگر کوئی دعویٰ کریندے کہ میں نبی پاک دا عاشق ہاں، میں نبی دا محب ہاں، تے اوندے واسطے میرٹ اے ہے، پیمانہ اے ہے کہ او کیندے نال محبت کریندا ہووے؟ کیندے نال؟ حضرت حسین نال محبت۔ اے چھی حدیثاں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، چھی حدیث۔ اور ہک حدیث اچ آندے، حضرت حسن، حضرت حسین آپس اچ کشتی پئے کریندے ہن، تے حضرت حسن کوں نبی کریم پئے فرمیندے ہن، ہمت کر حسن، ہمت کر حسن، ہمت کر حسن۔ صحابہ کرام آہدن، اللہ دے نبی، او وی تہاݙا نواسہ ہے، تساں حضرت حسین کوں نوے ہمت پئے ݙیویندے، حسن کوں پئے ݙیویندے ہو۔ میرے نبی کریم نے بڑے سوہݨے جملے الائے ہن۔ آپ نے فرمائے، میں حسن ابن علی کوں پیا آہداں، ہمت کر، ہمت کر، تگڑا تھی۔ لیکن حضرت حسین دے نال حضرت جبریل امین کھڑے ہوئے ہن۔ حضرت جبریل کھڑے آہدن، ہمت کر حسین، ہمت کر حسین۔ کتنا بڑا اعزاز ہے۔ ہمت کر حسین، میں حسن دے نال ہاں تے حسین دے نال جبریل ہن، یعنی اللہ دے بھیجے ہوئے فرشتے ہن، فرشتیاں دے سردار ہن۔ اے ست حدیثاں ہن جناب حسنین کریمین دے بارے۔ اللہ پاک نے بڑی عزت ݙتی ہئی، اللہ نے بڑی عظمت ݙتی ہئی، اللہ نے بڑا مقام ݙتا۔ لیکن میں ہݨ اڳلی بات کرݨا چاہنا، صرف جناب حسن تے جناب حسین دی عظمت نہیں منݨی چاہیدی، انہاں دا کردار وی منݨا چاہیدا ہے۔ فضائل ہر کوئی بیان کریندے، اصل تے ہے انہاں دا عمل۔ اے ݙوجھا حصہ ہے میݙے جمعے دا۔ اصل ہے انہاں دا عمل۔ ݙیہدے ہیں بھئی کیندے اچ عمل ہے، کیندے اچ عمل۔ ہݨ تھوڑیاں ڳالھیں ایویں کڑویاں ہوسن، لیکن سمجھائے۔ اے ست باتاں صحیح حدیث اچوں فضائل۔ ہݨ حدیثاں جیندے اچ انہیں دا کردار ذکر ہے، او کون بیان کریسی؟ کیا اساں انہیں تے عمل نہیں کرݨا کیا؟ پہلی بات، جیڑھے ویلے حدیث اچ آندے مسجد نبوی اچ امام کائنات منبر تے کھڑے ہوئے ہن، حضرت حسن حسین ایویں ڈھاندے ہوئے آئے، چھوٹے ہن تے بچپن اچ ہن، آپ نے منبر چھوڑ کے انہاں کوں چاتا۔ حدیث پاک اچ آندے جناب حسن نے، جناب حسین نے چھوٹی عمر اچ مسجد نبوی اچ جیڑھے ویلے امام کائنات دے جمعے دے دوران آئے ہن، حضرت حسن دے جسم تے وی رتا جوڑا، حضرت حسین دے جسم تے وی رتا جوڑا ہئی، سرخی کلر دے کپڑے ہن، مہرون کلر دے کپڑے ہن، کلیجی کلر دے کپڑے۔ کیڑھے کلر دے؟ کیڑھے کلر دے؟ کالے کلر دے تے نہ ہن۔ صرف فضائل نہیں بیان کرݨے، کردار وی بیان کرݨے۔ حدیث اچ آندے او رتے کلر دے کپڑے۔ میکوں ہیں واسطے محبت ہے، میں وت رتا رومال ہی پینداں، رتا سوٹ ہی پینداں، کیونکہ حسنین کریمین پیندے ہن۔ سمجھ آئی؟ کالے لباس والی ڳالھ کائنی، انہاں دی پوری سیرت اچ، انہاں دے پورے کردار اچ۔ مناقب فضائل اہل بیت دے تے کپڑے انہاں آلے نہ، لباس انہاں آلا نہ۔ انہاں دا لباس حدیث اچ ہے، حوالے دا میں ذمہ دار ہاں، رتے کپڑے پا کے مسجد نبوی اچ آندے پئے۔ اے انہاں دا کردار ہے، اے انہاں دا لباس ہے۔ انشاءاللہ جیویں انہاں دے فضائل منݨن، ایویں انہاں دے کردار کوں وی منݨن، انہاں دے لباس کوں وی منݨن۔ اڳلی بات، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے، امام کائنات دے حسن حسین نے، انہاں دا کردار بتنا کتنا پیارا ہئی، بڑا سوہݨا کردار ہئی۔ آ تیرے سامݨے ہک ٻی حدیث بیان کراں۔ جناب نبی کریم علیہ السلام دے صحابی حضرت حسن ابن علی فرمیندن، امام کائنات نے میکوں ہک ݙینہوار دعا سکھائی ہے، تے آپ نے فرمایا، بیٹا حسن، جے تئیں جیندا راہویں، دعا وتر نماز اچ پڑھدا راہویں۔ میں وت ساری زندگی او وتریں دی دعا چھوڑی نہیں۔ کیا خیال ہے، محبت ہے جناب حسن نال؟ ٻولیندے نہیں وے؟ اے محبت۔ حدیث دا حوالے دا میں ذمہ دار ہاں، ضعیف حدیث نہیں، صحیح حدیث۔ جناب حسن آہدن، امام کائنات نے میں حسن کوں تعلیم ݙتی ہئی کہ پتر تیکوں دعا پیا سکھینداں، اے دعا نماز وتر ضرور پڑھی کر۔ حضرت حسن آہدن، میں او دعا دا کݙاہیں ناغہ نہ کیتا ہئی۔ او دعا کیڑھی ہے؟ اللہ دے فضل و کرم نال۔ فخر جو ہے میں ول کر سڳداں۔ آسمان دے تلے زمین دے اتے ایں وقت او دعا وتریں اچ جیڑھی نبی نے جناب حسن کوں سکھائی ہے، او صرف اہل حدیث ہی پڑھدے۔ اے اللہ دی رحمت۔ حسن بن علی کوں نبی سکھاوے، حضرت حسن ساری زندگی پڑھے تے اہل حدیث نہ پڑھے۔ اہل حدیث ساری زندگی وتر اچ اوہا دعا پڑھ کے اے ثابت کیتے کہ ساکوں حسن نال کیا ہے۔ ٻولو۔ حضرت حسن آہدن، امام کائنات نے میکوں دعا سکھائی ہے، اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت وتولني فيمن توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك۔ اللہ دے پاک نبی نے اے دعا سکھائی ہے۔ امام کائنات آپ وی وتریں اچ ایہا دعا پڑھدے ہن۔ جناب حسن کوں وی آپ نے ایہا دعا سکھائی ہے۔ اور وتریں دی صحیح دعا جیڑھی اہل بیت پڑھدے ہن، حضرت حسن پڑھدے ہن، حضرت حسین پڑھدے ہن، اللہ دے نبی پڑھدے ہن، او اللهم اهدني فيمن هديت۔ اللهم إنا نستعينك ونستغفرك۔ اے وتریں دی دعا وی حدیث چوں ثابت ہے، اگر کوئی پڑھے اوندے وتر وی تھی ویندن۔ لیکن صحیح سند نال، کثرت نال جیڑھی وتریں دعا پڑھی ویندی ہے اڄ یا نبی دے اہل بیت پڑھدے ہن، او کیڑھی ہے؟ اللهم اهدني فيمن هديت، اللهم اهدني فيمن هديت۔ یعنی اوویں کردار وی ہووے جیویں انہاں دا کردار ہے۔ تریجھی حدیث کردار دے حوالے نال، میرے نبی کریم علیہ السلام دے صحابی حضرت حسن، آپ دے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہم، ہک وار مال پیا صدقۃ الفطر دا، فطرانے دا مال پیا ہویا ہئی۔ جناب حسن رضی اللہ عنہ نے یا جناب حسین رضی اللہ عنہ نے، انہیں ݙو وچوں ہک ڄݨے کھجور دا داݨہ چا گھدے تے چا کے ول اپݨے منہ وچ چا پاتے۔ امام کائنات اپݨے جلدی جلدی تیز قدماں دے نال آئے، آ کر کے جناب حسن یا جناب حسین دے منہ وچوں پنڈ دا داݨہ کڈھ گھدن۔ کردار۔ اتھاں ہک اوکھی ڳالھ کریساں، لیکن لہجہ صحیح ہوسی۔ کردار۔ کڈھ کے فرمائے نے، میکوں پتر پتہ ہے توں بکھا ہوسیں، لیکن اے صدقے دا مال ہے، صدقے دا مال تیݙے نانے دی آل تیں، سید تیں حرام ہے۔ کیا فرمائے نے؟ اتھاں جتی پنݨ والے ودن، سارے آہدن اساں الزام لیندن۔ اساں سید ہاں۔ سیدیں تے الزام لیندے۔ جتی پنݨ آلے چوڑھے، شرابی، ملنگ، زانی، جواری، جئیں اپݨے ڳل اچ کوئی مڑکے شڑکے پاتن چا تے پہنچا ہویا تے لالاں شالاں کیری ودے، اے خبیث آہدے میں سید ہاں۔ سیدیں دی توہین، پاکیں دی توہین۔ سید پنݨے کائنی ہوندے، سید صدقے دا مال کائنی کھاندے۔ جے تیݙا پیشہ پنݨ ہے تاں توں سید نہیں ہو سڳدا۔ جے توں سید ہیں تے سید ہمیشہ منگدے کائنی ہوندے۔ اے ہک ڳالھ ہے، مسئلہ ہے۔ میں سئیں آل رسول ہاں، میں سید ہاں، پاکیں دے ناں تے صدقہ، سیدیں دے، نہ، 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 سید تے صدقہ حرام ہے۔ سید ساݙے متھے دا جھومر ہے، سید ساݙے اکھیں دا سرمہ ہے۔ سید کݙاہیں نہیں منگ سڳدا، سید کݙاہیں نہیں پن سڳدا۔ جیڑھا پنے، جیڑھا منگے، اڳے پراݨے دور دی ڳالھ ہے، گھوڑیاں تے آ کے لوگ ایویں چار چھی دی مچھ ہوندی ہے، ݙاڑھیاں صاف ہوندیاں ہن۔ اے بھی حضرت ہن، بزرگ ہن، سید ہن، پہنچے ہوئے ہن۔ انہیں کوں لوگ داݨے ݙیندے ہن، اٹے ݙیندے ہن، اݨ ڄاݨ لوگ ہوندے ہن۔ اڄ اے مسئلہ حدیث وچوں، امام کائنات دی تعلیم وچوں ذہن وچ رکھو، جیڑھا سید ہوندے، اوندے اتے صدقہ حرام ہے، او منگدا نہیں۔ اور جیڑھا منگدا ودا ہووے، او سید نہیں ہو سڳدا۔ سید ہمیشہ منگݨ کے پا، بیٹا، اے کھجور دا داݨا صدقے دا مال ہے، اگر تیں اے کھا گھدا، اللہ نے میݙے کے پچھ گھدا، میں اللہ کوں کیا جواب ݙیساں؟ الحمدللہ، اے ساݙا عقیدہ ہے کہ جیڑھا سید ہے، او صدقے کے پاک ہے۔ جیڑھے لوگ لوگیں کوں سید سمجھ کے صدقہ ݙیون، یا او سید دی قدر نہیں پئے کریندے، یا ول او صدقے دی قدر نہیں پئے کریندے۔ اے تریجھی بات ہے کہ اللہ نے حسنین کریمین دا کردار کیویں بݨایا، انہاں دی عظمت کیویں بݨائی ہے، انہاں دا اخلاق کیویں بݨایا، انہاں دا لباس، انہاں دی نماز، انہاں دی دعا، اور انہاں دا صدقہ نہ کھاوݨا، حلال رزق کھاوݨا۔ نبی پاک نے اپݨے ݙوہترے نواسے کوں، جیڑھا جنت دا سردار، ہک پنڈ دے داݨے دا کیا مسئلہ؟ پنڈ دے داݨے دا کیا مسئلہ؟ کھاوݨ ݙیوے نا۔ آپ نے نہیں کھاوݨ ݙتا، تعلیم ݙتی ہے کہ لوگیں دا حق نہیں کھاوݨا، حرام نہیں کھاوݨا، جیڑھی شے تہاݙے اتے حرام ہے، او نہیں کھاوݨا۔ اے جیڑھے اساں اپݨی زندگی وچ ورثے ونڈیندے ہیں، جیڑھے ورثے ونڈیندے ہیں، بابا، میں اپݨی دھی دا حصہ وی ݙے ݙتے، میں اپݨے پتر دا حصہ وی ݙے ݙتے۔ بھئی، حصہ کیڑھی شے دا؟ حصہ تے تاں بݨیا جݙاں توں مر ونڄیں ہا۔ تیݙے جیندیاں حصہ بݨ ہی نہیں سڳدا۔ توں اگر اپݨی زندگی اچ، اپݨی اولاد اچ جائیداد تقسیم کریندیں تے حصہ سمجھ کے نہ کر، تحفہ سمجھ کے کر، ہدیہ سمجھ کے کر۔ تقسیم دی اجازت ہے، لیکن تحفہ سمجھ کے، حصہ سمجھ کے نہ۔ 1/2 والی تقسیم نہیں کرݨی۔ او ورثہ جیڑھا تیݙے مرݨ دے بعد دین نے بݨائے، اوں ورثے دے تحت جائیداد تقسیم نہیں کرݨی۔ ٹوٹل جائیداد وچوں توں تقسیم کرݨا چاہندا وی ہیں، دھیریں اچ، پتریں اچ برابر تقسیم کر، بطور ہدیہ تقسیم کر، اجازت ہے۔ لیکن جیڑھی شے تیݙے ناویں بچی پئی ہوسی، تیݙے فوت تھیوݨ دے بعد ول تیݙی اولاد حصے دار ہے۔ تساں ݙٹھا نہیں، اے ٻڈھڑے the clip مشہور ہے۔ او آپ آکھی پئے، میں زمین ساری پتریں کوں ݙے ݙتی ہے، دھیریں توں محروم کر چھوڑیا میں۔ دھیریں کوں محروم کر چھوڑیا میں، ہݨ پتر میکوں دوائی دے پیسے نہیں ݙیندے، مریندن کٹیندن۔ بھائی، اے ظلم ہے اور اے حرام ہے۔ اڄ ساݙے اندر کتنا حرام ہے، سود حرام ہے، رشوت حرام ہے، لوگیں دا مال کھاوݨا حرام ہے، یتیمیں دا مال کھاوݨا حرام ہے، ناجائز کمائی حرام ہے، ٹھڳ حرام ہے، دھوکہ حرام ہے۔ حسنین کریمین دی فضیلت اے ہے کہ ہک پنڈ دا داݨا وی حرام کھاوݨ پسند نہ کریندے۔ کتنی وݙی فضیلت، کتنا وݙا کردار ہے کہ ہک داݨا کتھاں، سبحان اللہ۔ تے اساں ماشاءاللہ کتی کتی مربعے ایویں ݙیت چا ݙتن، ہڑپ کر ڳئے۔ جناب سیدنا حسن، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، صدقے دا مال اللہ نے سید تے آل محمد تے حرام کیتا ہویا ہے۔ امام کائنات نے تعلیم ݙتی ہے، جیڑھا سید ہے، اوندے اتے صدقہ حرام ہے، جیندے تے صدقہ حلال ہے، او سید نہیں ہو سکدا۔ آ تیکوں چوتھی بات ݙساں، امام کائنات نے جناب حسن دی طرفوں، جناب حسین دی طرفوں عقیقہ کیتا ہا ستویں ݙینہہ۔ میرے خیال ایں سنت کوں وی لوگیں بھلا ݙتے۔ حسن دی طرفوں، حسین دی طرفوں، کبشا کبشا۔ آپ نے ݙو مینڈھے ذبح کیتے ہن۔ مینڈھے۔ عقیقہ ایکوں آہدن، اے ضروری ہے، ستویں ݙینہہ کرݨا پوندے۔ بیٹی ہووے تے ہک چھوٹا جانور، بیٹا ہووے تے ݙو چھوٹے جانور۔ اے ستویں ݙینہہ نہیں کر سڳدے، اٹھویں ݙینہہ، نویں ݙینہہ، 10ویں ݙینہہ، 20ویں ݙینہہ، 1000 ݙینہہ بعد، 500 ݙینہہ بعد، جݙاں تہاکوں توفیق تھیوے، کرݨا ضروری ہے۔ ٻال گروی ہوندے، جے تئیں عقیقہ پیو ماں نہ کرن۔ عقیقہ کریسن، ٻال چھٹسی، ٻال آزاد تھیسی، ٻال ایزی تھیسی۔ ٻال گروی ہے، جے تئیں عقیقہ نہ کرو۔ کئی لوگ ہن جیڑھے ݙاݙے نانے بݨے ٻیٹھن، عقیقے دا پتہ ہی کائنی۔ اچھا، عقیقہ کیویں کریندے؟ قربانی آئی کھڑی ہے، قربانی والے جانور اچ ہک پتی اضافی رل چھوڑو، اے عقیقہ ہے۔ اے غلط ہے، اے دین دی توہین ہے۔ عقیقے دا تعلق صرف چھوٹے جانور نال ہے۔ قربانی اچ حصہ تے پتی رلݨ نال عقیقہ نہیں تھیندا۔ یا کئی لوگ آہدن ساݙی سئیں برادری زیادہ ہے، اساں وت چھوٹے ہک ادھے ٻکرے دا کیا کم ہے؟ او کیا کرن؟ ڳئوں ذبح کرن۔ وچھا، 1000 وچھے ذبح کرو، عقیقہ نہیں تھیندا۔ 1000 وچھے۔ ہاں، ٻکرے ضروری ہن، دنبے ضروری ہن۔ بیٹے دی طرفوں ݙو، بیٹی دی طرفوں ہک۔ ہاں، تیݙی برادری زیادہ ہے، توں بے شک ول وچھے کر، اٹھ کر، توں جانور جتی مرضی آکھے حلال کر، لیکن اے جیڑھی سنت ہے حسن حسین والی رضی اللہ عنہ، اے لازمی کرݨی پوسی۔ اور صاحب ذرا جیڑھا اپݨے ٻالیں دا عقیقہ کریندے، سمجھو اوکوں حسنین کریمین نال محبت ہے، سمجھو اوکوں محبت ہے۔ اللہ نے اوکوں اے محبت حسنین کریمین دی دل وچ پاتی ہے، انہاں دی وجہ حضرت حسنین دا عقیقہ تھیا ہا۔ جیڑھا اڄ وی اپݨے ٻالیں دا عقیقہ کرے، سمجھو جناب حسنین نال محبت کریندے۔ اے انہاں دا کردار ہے۔ پہلے حصے اچ میں انہاں دے فضائل ݙسائے، ݙوجھے حصے اچ انہاں دا کردار ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں کردار کتنا ݙتا ہے۔ پنجویں بات، حضرت حسن حسین آہدن، ساکوں نبی پاک نے سݙیے، ساکوں آپ نے ہک تعویذ ݙتے، ساکوں آپ نے ہک تعویذ ݙتے۔ او تعویذ، سبحان اللہ، کمال ہے۔ اپݨے ٻالیں کوں اوہو تعویذ ݙیوݨا چاہیدا ہے جیڑھا نبی پاک نے ݙتے۔ جی، کیا تعویذ ہے؟ حضرت حسن حسین آہدن، نبی سئیں ساکوں سݙیندے ہن تے آپ پڑھدے ہن، أعيذكما بكلمات الله التامة ومن كل شر هامة، یعنی اے دعا پڑھ کے ساݙے اتے دم کریندے ہن تے آہدے ہن، حسن حسین، تہاݙا ݙاݙا ابراہیم علیہ السلام، او وی اپݨے پتریں اسماعیل اسحاق تے ایہا دعا پڑھ کے دم کریندا ہا۔ میں وی تہاݙے اتے ایہا دعا پڑھ کے دم کرینداں۔ ہک تعویذ ہوندے دم دی صورت وچ، ٻیا تعویذ ہوندے ٻدھݨ دی صورت وچ۔ میرے نبی پاک نے اپݨے ٻالیں حسن حسین دے مونجھے نال یا ڳل وچ زندگی وچ کݙہیں تعویذ نہ ٻدھا ہا۔ تعویذ دی ضرورت پیش آئی ہئی، لیکن آپ دم کر کے تعویذ کریندے ہن۔ تعویذ دا معنی کہیں کوں اللہ دی پناہ اچ ݙیوݨا۔ تعویذ دا معنی ہے تعوذ، تعوذ دا مطلب ہے پناہ اچ آوݨا۔ میرے نبی کریم علیہ السلام ٻدھ کے حضرت حسن حسین کوں پناہ اچ نہ ݙیندے ہن۔ انہیں آکھے، ساکوں ساݙے نانا جی دم کر کے پناہ اچ ݙیندے ہن تے ساکوں تعویذ ݙیندے ہن۔ اور اے تعویذ تے اڄ کون عمل کریندے؟ صرف اہل حدیث۔ میں عمل کرینداں، الحمدللہ۔ باقی تہاکوں سارے لکھݨ والا معاملہ صحیح سمجھسن، لیکن چونکہ جناب حسن حسین آہدن کہ ساکوں نبی نے لکھ کے تے ٻدھیا کوئی نہ ہا، آپ جݙاں وی ساݙے اتے دم کریندے ہن، آپ اے دعا پڑھ کے دم کریندے ہن۔ ہاں، دم کیتا کر ٻالیں تے۔ تیݙی گھر والی اپݨے ٻالیں تے دم کر سڳدی ہے، توں اپݨے ٻالیں تے دم کر سڳدیں، اماں اپݨے ٻالیں تے کر سڳدی ہے، چاچا اپݨے بھتریجیں تے دم کر سڳدے، ماما اپݨے بھݨیجیں تے کر سڳدے۔ سارے مسلمانیں دی زبان پاک ہوندی ہے۔ اے غلط بات ہے کہ اساں گناہگار ہیں، ساݙے دم دا اثر نہیں پوسی۔ نہیں، آپ دم کرݨا سنت۔ آپ دم کیتا کر اور اے دعا دم کیتی کر، جیڑھی دعا میرے نبی پاک نے حسن تے حسین نال کیتی ہے۔ اے ݙو حصے ہن جناب حسنین کریمین دے فضائل والے، جناب حسنین کریمین دے کردار آلے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے، اللہ آسانی فرماوے۔ زندگی رہی، اے سلسلہ انشاءاللہ چلدا رہسی۔ اللہ ساکوں اہل بیت نال، صحابہ کرام نال، حسنین کریمین نال سچی محبت نصیب کرے، انہاں دے کردار دے مطابق ساکوں اپݨا کردار ڈھالݨ دی، سنوارݨ دی وی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔